فاروق طارق، ہاں۔ ہک ٻہوں معتبر ناں ہے۔ سوکڑ، تحصیل تونسہ، ضلع ڈیرہ غازی خان دے وچ۔ سوکڑ انہاں دے وستی دا ناں ہے۔ اتھاں انہاں جنم کیتے۔ طاہر تونسوی صاحب لکھے جو ایک سارے، ڈاکٹر طاہر تونسوی ساݙے ٻہوں وݙے محقق ہن، انہاں دی کتاب ہے سرائیکی وچ مزاحمتی شاعری۔ انہاں لکھے جو اے سارے نو کلاسیکی شعراء، اے کیویں مزاحمتی شاعری اچ ہن، اوندے اچ اقبال سوکڑی وی ہک ناں ہے۔ ٹائم گھٹ ہے۔ اقبال کوں ثانی فرید آکھیا ویندے۔ اقبال۔ ساݙے صوفی فیض محمد دلچسپ صاحب جیڑھے ہن، او انہاں شعراء دے وچ شامل ہن جیڑھے جو شروع دے منڈھ لا دے جیڑھے ساݙے وݙے شاعر جیڑھے پیدا تھئے ہن، جنہاں نے ہر تحریک دے وچ حصہ گھدے۔ صوفی فیض محمد دلچسپ صاحب تحصیل لیاقت پور دے وچ 1938 دے وچ پیدا تھئے۔ انہاں دے والد وی شاعر ہن، ادبی گھرانے نال تعلق رکھیندے ہن۔ ابتدائی تعلیم اتھائیں حاصل کیتی۔ ول شعر و شاعری دی جانب آئے تاں جانباز جتوئی صاحب تے عبدالکریم دلشاد صاحب کنے کسب فیض حاصل کیتا۔ انہاں دے ہر اصناف صنف دے وچ شاعری کیتی ہے۔ حمد، نعت، مرثیہ، قصیدہ، نظم، ݙوہڑا، ماہیا، قطعہ، رباعی، مسدس، کافی، گیت تے غزل لکھن۔ تے انہاں دی ہک مشہور نظم لیاقت پور ٹرین حادثہ تھیا ہا، تیز رو دی ٹکر، اوں نے ٻہوں شہرت پاتی ہئی۔ ٻیا انہاں دی خصوصی ڳالھ اے ہے جو یتیم صاحب آلی کار انہاں نے چھوٹی بحر دے وچ ہک ٻہوں وݙی دریگھی نظم پڑھی ہے۔ ٹائم گھٹ ہووݨ دی وجہ کنے میں انہاں دا ایہو نہیں کریندی۔ انہاں نے سرائیکی وسیب دے وچ مشاعریاں دی جیڑھی بنیاد رکھی ڳئی، اوندے وچ او مہاندرے شاعر ہوندے ہن اور انہاں دا پرجوش انداز، جوشیلا انداز جیڑھا ہے، عوام وچ ٻہوں پذیرائی حاصل کریندا ہا۔ لوک انہاں دے کلام دے ٻہوں دیوانے ہن۔ انہاں کوں ٻہوں زیادہ ادبی ایوارڈ وی ملے، تمغات وی ملے، خطابات وی ملے، تمغۂ غالب وی ملیا، تمغۂ مجیدیہ وی ملیا، خواجہ فرید ایوارڈ ملیا، خصوصاً نواب صاحب نے، خامس نے، صادق محمد خامس نے خصوصاً انہاں کوں گولڈ میڈل ݙتا۔ 1967 دے وچ محکمہ اطلاعات مغربی پاکستان دے زیر اہتمام بہاولپور پانچ عنوانات کے تحت آل پاکستان مشاعرہ منعقد تھیا، جیندے وچ پہلی تے ݙوجھی پوزیشن دلچسپ صاحب نے حاصل کیتی۔ انہاں کوں کمشنر صاحب نے انعام وی ݙتا۔ تے سرائیکی ادبی مجلس بہاولپور دے اشراق نال 7 سالہ برسی غالب دا انعقاد تھیا تاں اوندے وچ انہاں کوں تمغۂ غالب ݙتا ڳیا۔